سلام كبرات تخاتلتنا لو ما أنت مدبيزنا لكم مدينة لنا بزعبا ناي موديل سنيت حفتنا خوينو زكايد زولو فوتين بطعمي أجرم عالم ولا زجرم بطعم صبغ يزخيد زولو 4 مليون بلاس بتحلو بطعمي مسجانا يجباكم في اللاي أب تيك توك كيرقصكم كتجوسجوسو تحضروا زولهم بطعم مسجانا يجباكم بطعمي حيلي هابكم زولهم وقتصلو بمقطع حاجزتن قرب أزناقعتن زبالكم سناي سنيت حفتنا زخيد قرب إنفورميشن زلو حيزالكم متيالوخو ناو خبلوكم سناي مكتتال أبدا جوان كلاتنا بحانت نجر سميران ركب نسدو ما قداي ميس إيرترا سنيت هابتاب تولد متى مايتيو سنيت هابتاب إتا فالميتي إيرترا أبتزل على مدرخ ميس وورد لكلتش إسراش دشان توادر زلا ويزاريتيا إذا عندي سئلنا فوت كنقبرينا خنبلينا سئلنا فوت تغييرو كما ينشطو حزبي 3 مليون 4 مليون من البات خونا بزناي حبرات هاجراتنا هي ኤርትራውያን ሀገር ምን እንደሆነ ያውቃሉ። ይኸውልሽ ሀገር ምን እንደሆነ ያውቃሉ። ሀገር በደም ነው የተቀበሉት። ሀገራቸው በዋጋ ነው ያገኙት። አንሕና መንእሰያት ስለድኾና ኣብዝናትና ዕድሜ አቦታትና ዘጨማለቁ ፖለቲካ ሕነ ተፈዲናዮ ንሕና ከፊኢና ተጨፍጭፍና ህዚ ግን ዝመንእሰይ ዝነቅሑ ባዕሉ ንባዕሉ ክትሓቋቆፍ ተረዲኻ I'm here because the responsibility Ethiopian government gave me. ስለዚህ የኢትዮጵያ government ኃላፊነት ሰጥቶኛል እያለች ማ የኢትዮጵያ government ደግሞ አማራ በደንብ ቋንቋውም ዕውቀቱ ምናምን ስላለው ስለሚያዳምጥ ከብልጽግና ኃላፊነት ተሰጥቶኛል እያለች Voting is already in full swing and we might already have the candidate who will be part of ጉዳይ ስኒት ካብ ደቂቕ ናብ ደቂቕ እንዳተቀያየረ ይዝመጽ ዘሎ ሕጂ ድማ ሓፍተና ስኒት ኣመሓላሊፋቶ ዘላ ስለ سلام يا حوتي كميك امبارك سلومانتي مسي بسحر وملحتي لذا بس سنيت مس إيريتريا سو أنا بتعمي سبورت جبرايز دلي that's why كلكم أبزد لكم كل جيزة تجبروه من البعض إحنا وقتنا زي تزاربنا نشتري تزارب لهم عندي موني زرقم يوني فيلي AG تيجي كلاتكم ماريدان سنيت حفتنا بزعبا بجنزب زيت من مخرين دك نستيحواتكي حبي تبعي لازم لسطو نزن كالن زعما سلا حجنا لكم متينا لنا سناي مكتتال نبتو يملو خبلكم أبدا جوان كلاتنا بحانت نجر سميران ركب نسدو ما قداي ميس إيرترا سنيت هابتاب تولد متى مايتيو سنيت هابتاب إتا فالميتي إيرترا أبتزل على مدرخ ميس وورد لكلتش إسراش دشان توادر زلا ويزاريتيا إذا عندي له كله حدا زعابي نجر دما أبزو درت صحافة للسخاء إتا أفالما ودرات ركب سنيت هابتاب كابه جرات راي كونس كاب عالم ولو قدامي تخوينا بفوت مرحله ابزو ودر زي هم تفلت ككابه جور كان بجمره تحلف اموده دما كلن تصاري زحلفها نابت زلا عالم مدرخ يغصلا يزلو كوين دما كاب اهجر افريكا سنيتابتا ب4 مليون قدامي تخوينا مرحله دحرات تركب ميس اثيوبيا بلعل فرق الهيرا تركب على مايتي سارسيتي ميس نيجيريا لعلي مليون أتذلل مايتي زي كازي أبزو درزي انت حجز نحرايلنا اتخولاتنا آتينا فوت نقبر زرنا حجازي زو درزي خم دريلنا كل سب آتيو فوت قبرالو فوت ناينس ألو كم دما بنيشتي جنزب اتها بزح حسوات كأتجز تخليها نفس وكف سب عقم زيبلو تخينو ناينس لحر عقم لني لخا كم عقمو كم سريو لهم برايس دما يركبالو سلازي كل سب نزو قدايز قبر سديكل اتهم زبزحنا زخون على عقم زيبنا دما مع عالتا ونداتنا اتناي فري كنتو قالنا تتناي فرخا بتعامي حجاز سمايتيو نميس إيرترا سنيت هابتا كنا حقدات خوينا أبتناتا بيج مقتاو كلاتنا فلون بلا زي كاز دما أبتناتا بوست مقتاو نتي ناتا تيما زحجز حنت بوست على سادما زيات خون زلا أبزي آتينا خلاتنا لايك نكبر زخون عينكم من دما حجازيو كومن نصحف توسخي ريبوست كوم دما كوبلينج مبار نزاس الزيا فايرال نوز زي كازي أبزخونا عين بوست نحراتي واخيلكم لايك مقبار زخونا عين دما كومنت صحيفكم كتوت فتنو معناتو نعا بتعم حجاز زخونا أموداتا نميس إيرترا زخونا سنيتابتا صبوا عندنا تمنخو كلاتنا دما كساب زانيفوت تعصو مالت شموت مع التليفون كساب شعو ناينس ايخون ببع عقمنا فوت ناقزانا أبزو درزي إتا زبالت أركان نخوص نحجزا بزلنا هنكتس نحراخيلنا عوت رادي كونس عوتات حيزنا هو اسخم نخل إتا آمني The government Ethiopian gave me ቃል በቃል የተናገረችው ነው ማንንም አላለ ስለዚህ ከገዳይ ጋር የሚተባበር የአማራ ልጅ የለም ነው ባጭሩ ስለዚህ አማራ ልጆች እንዴት ኢትዮጵያን ጠል ሊባሉ ይችላሉ ያ ገቨርንመንት እየገደላቸው ያ ገቨርንመንት እያሰቃያቸው ያ ገቨርንመንት እያፈናቀላቸው የአማራ ልጆች በዚህ በኩል ደግሞ ገቨርንመንት كم زفلت يون مانيا مالت
ብዙሕ ደጋፊ ዘለዎን ወይ ፍሉጥ ኢትዮጵያዊ ቲክቶከር ኮይኑ ንሱ ዝብል ዘሎ ከዓ ነታ ናይ ኢትዮጵያዊት ዘይምምራፁ እቲ ዝገበረቶ ወይ ዝተዛረበቶ መንግስተይ ዝሃበና ሓላፍነት ዘተግብር ዘለኹ ኢላ ስለ ዝተዛረበት ንሱ ከዓ ንሕና ንኣብይ ትድግፍ ተኮይና ኣይንድግፈክን ኢና ምክንያቱ ኣብይ ንዓና ቀታሊና እዩ ዝኩሉ ዝቀትለና ዘሎ ኣብይ ስለዚ ንስኔት ንምረፅ እዩ ዝብል ዘሎ እዚ ከዓ ንዓና እውን ዓብ ደገፍ እዩ ስለዚ The government Ethiopian gave me ቃል በቃል የተናገረችው ነው ማንም አላለ ስለዚህ ከገዳይ ጋር የሚተባበር የአማራ ልጅ የለም ነው ባጭሩ ስለዚህ የአማራ ልጆች እንዴት ኢትዮጵያን ጠል ሊባሉ ይችላሉ ያ ገቨርንመንት እየገደላቸው ያ ገቨርንመንት እያሰቃያቸው ያ ገቨርንመንት እያፈናቀላቸው የአማራ ልጆች በዚህ በኩል ደግሞ ዛሬ ጥዋት 500 ነው የነበረ አሁን ነው ሚሊዮን የተደረሰ አሁን ሄዱና ለኢትዮጵያኖች በቃ ዝም ብላችሁ ነገር ጣል አድርጉና መቼ ሰው ምንም ማድረግ አይቻልም 2 ሚሊዮን እንኳን ትግባ እስቲ እንደው እቺ እኮ የመጣችባት እኮ ደርሳለች እኮ በመቶ ሺህ ብቻ ነው የምትበልጣት ታው በእናታችሁ አትሳቁ ሂዱና የሆነ ነገር ጣል አድርጉ ኢትዮጵያኖች አሁን ኤርትራኖች በጣም ከባድ ሰው ሆናቸዋል ስኒት ንቅድሚት ኧረ ስኒት ተሰዕረ ችግር የለውም ስኒት እኮ አሚናው ናይጄሪያ መስፈርቷን በጣም ጥሩ ነው ባይዘው የሷ እንትኗ ማለት ነው ስኒት ንቅድሚት አይደለም እንትኗ ራሱ ልጅ ኤርትራዋ ፈገግታዋ እኮ ነው አሁን እንትን ልጆቹን ሁሉ እንትን ያለቻቸው ሌላ ነገር እሷ አይደለችም በእናት ልጆች ናቸው ኤርትራውያን ናቸው በቃ ክሬዲት ለኤርትራውያን ነው ኤርትራውያን ስለሚያወጡ ነው ስለሚከፍሉ ነው ስኒት ንቅድሚት ያኸ እኛ ምን አንተ ነህና ሪከርድ ክንሰብሪና 3 ሚሊዮን ቮት بتعمل زجرم ما رايح جزء كذا حزبي كمية عند حبوني أي مالتي أملاح كأنه كل زوج سجاري تكالو مالتي نزز بخافرة عمير عيلو بركس كل سبيل نام بزلة بتيابتي عندها برخة تسست إيميل نخفته بكام لعي مشالو توم تجوز زلو أبلايف كأني أمهر عيلكم بتعمي مشالو كل سبوع كيلو يوم لايف أتيوم جوز كاس قبل زلو إذا قالي نجار يكون بتعم عب نجاريو مرة خمس جوني يجيبهم كم زلات خاطر المالتي Oh my God. Voting is already in full swing, and we might already have the candidate who will be part of the top 6 through the popular vote, and it is Miss Eritrea, the first representative of this country on the world stage, and this woman far surpasses the rest of the candidates with more than 2 million votes. This is total madness. This woman, her team, her fans have really taken the popular vote seriously. And well, this is also part of the competition, moving crowds and giving visibility to the pageant. So when you make your tops, keep her in mind because we also have to take into account the fast tracks, the popular vote, and all these Miss World dynamics to create our هذا أوان كمي نيشتو حزبي 3 مليون 4 مليون من البات خونا بزناي حبرات هاجراتنا حزبي فقد اللهم ورقه صحفوري امه 4.5 ايو 3.5 ايو 4 ايو يبلو مو ممصا بين بحنقولي مغنياتوس نحدا ب3 تربح كاي يكون داي مخونه نحدا ب10 تربح كاي يكون داي مخونه إلى حسبه فقدي ترايقنا فقدي كل سب حد سبي قلت عيني قلت اذني قلت اداو قلت اجار دلو يجن عينتنا يسب فلاله سلازو غنى 3 مليون ترايقنا 4 مليون ترايقنا 5 مليون ترايقنا احنا من ساعات درخنا ابزناتنا عدمه عبوتاتنا زعمالقو بوليتيكا حين تفادينا ينحنا خفينا تጨፍጭፍنا هذا ግን زمن سيز نقف بعلو نوعلو كنت حقاقف تردخاندو دم كلا قص دامبر دم كفاسس ينفقلي تردخاني ኤርትራውያን صاحون احواتنا يوم بزعوا ذا حلفه نتفاددنا ابدم كنبر منامن تصعر سبات አይነፍቁዳ ينحنا አይንጎብሮን በቃ አይንጎብሮን ናዛ حلفه حالفيو ካብጂ ናይ ዝحلفه حين تفاديو دحر ግዜ ከ ተጋሩ حنا كفوديو دحر ግዜ او አይنبر يحنا او አይنبرن
من حاونا من قوانانا من حاونا خوينو قبل علينا جيجا فتصمو من خو نايزل عالم صلعنا فلنا نفلت مناسيات خوينا بعلنا نوعنا نتحقق نتحالى لينا عبز نجر عنقفات تخون كأ بقى ادو لكم إن نحلف بجامنا بس جورنا يسألنا طريقناكم نحلف تودي إثيوبيا وين نروح نحنا تجارب ما تيجي نجركا يمن على باش ما راحتنا إثيوبيا من تجاربنا تجددنا أنا إثيوبيا من كل خون تجددنا عرنا عملنا تزي خوينو عندي لين هذا بسنا هاجر أبلبي تردي خان هاجر أبلبي هاجر أبزيو بزن يفكر هاجر إذا أديتنا تسلم زخدنت ذا أريمن هاجر مسحواتنا نوعو كل مسألة عمت كو تجار شفتفونكم نوعو لو ميلا برز خفتت أريمن مرحي وداينا كنا سجمر عدنا نقدر تزي كوينا ماتي فوتنا نقورن من إسي تجراين من إسي إرتران جن بسم اللبونا أو بسلسلة زخانة بكل نجار وين جاكنا في الدخانة كعب حذي إتججن الناتو بفقرك تأميرو كنبر ترحي يخللو ججن الناتو أو تصبغ نجار كنا تفعلو بعلن وعلنا تدامي جاكنا كخونا يخلو خلاص دك حنت ما هتسألنا ما نمسك فلا لينا يخلو ما نم مالتيو أستوعل من إسي مالتيو أستوعل حذ ناي سنت حلفيو كتعوت يا فلوتي كلاتنا دستنا كنجلسنا أبقى صالي هوتنا جن إذا خلت من إسيزي كنت حقق فطرة يدن هو جن النوت بحدا خوينو كسرحوا لي يرقبوه كنت حاجة جيز يرقبوه بقى كنت حاجة جيز كدقة في يرقبوه دم كلاقة جس العنبر دم كفاسس يقول لي كان في الدحر حدي حينك فدي بهالنا قري لي زين خلت الديتات نتحقق قفا عدمنا عدد ما أسمر ما قالنا ملاك كنبرع تمنتنا إذا لا أجد من إسيو أبي العرب تتايقوني سنيت حفتنا بزعبا بجنزب زيت من مخرين دك نستيح واتكي حابي تبعي لازم أقول صوته بتجريني نسمعيه بتعمي إذا جرب نقولن أفريقيا عندك نستيو حنتي بجنزب كتجزء زيت خل نجر كتبيه متخلي متحد تكون نيركي انتاي مقولت تاع نجر سلام انتاي يغني اللي سلاتي حتقمن أما نقول لك استيحواتي دولة نقركب ذهبكم مني عدلن حتى نجر نزن نعشتو أفريقيا عندك استيحواتي كيبن زدلي اندعد أحاليو إتي أزيو بلوس بجنزب زيت من كله سب كله زجبا هي براي بلامة مغنيين رأيكم أبيوت زجبر نجارات إن ده حسسنا إلى الغيط كل جزء من إنت يجبر الله بعزب زنا كخوني خيل جنزب كخوني خيل إذا جن كسب كلتيو ولا حنتي مخانو نجنزب إيو جن ألا ما يو نهوتنا بقونعن ترجم زلوا نبرات كنبرن زمرحنا أما ودعتنا هوتن لدحريت ملس إيلن هوتي نبيرولن فتاري بعلا ما نغنبر زهابن هيابات كتقيمولن قبلاي زدلي أبزي زلو كل سب تفلالي ولا أتم حادث مسلو مناتو يحوات تفلالي يوم كمزي نحنا فليات مغانا ولا مانا ون تفلالي كلنا فلي إيو ألنا أبزي عالم سلازي نزاني اشتحفتي ولا ما أكتركبن ترقم زلو هيوت نغنبرن مزاخر قوة random question ويدما هاند بتاو حتو نحاد سب بزي فلطو ويدما بزي تدلول أرستي معرخن دي رطبن صفوفن ملسي كم زهب زفتن عينت حتو ايو نزيد ما سنيت حفتنا خمس سمعكم ما بطعم بقع زخونة ملسي ولا حانتي سقع مقع زي بلو قبر ملسي هاي بهار لتشلاز سنيت بصباقة دا أبز بوتازي أبزنا سنة صباقة أتيامبر رئيسا حسابا الزراربا أكايدا كل نجر علامة فليس للزبالة نص دما أبز تفلي خابزي زعبي بعصفتات زعب خم تبصح زي الطراتريلن سلازي كم بعد سنيت نحنا خنسعبن فلو كنجبرن كنكتلن كاب أنت ماهرناون قرب بزجوبر دا صعبنا نفسنا خن معايش جباي كاب زي اللي الناس زي اللي عايش تايدا أنت عايز كذا كيرهني مودشاز بهالتواساني إرتاسي حدا معالتي عدل تزلوا كدس بالك خطقبر أبز عالم سنتايم قبر كايل منير حتى يلس كمان ليسو نقولهم متعبيتي أمس إس جرم محاضرنا تيس ببالنا بحنساب وين نايلو سلازي كم بعد موريشا زي كونو كم بعد سنة زبلو ويد ما خمنا بعد سنة حساب زلهم سبات نسان كم زخم أن فولو من دقبرنا زد لينا كوبنا سلازو قولو نعبيومن نخنتقوم زي كولس نعنا خطأمنا نعبيوم يجب أيمو أين حمق نفولو نورم
ጉዳይ ስኒት ካብ ደቂቕ ናብ ደቂቕ እንዳተቀያየረ ዝመጽእ ዘሎ ሕጂ ድማ ሓፍተና ስኒት ኣመሓላሊፋቶ ዘላ ስለዚ ኣብዚ ናታ ናይ ኢንስታግራም ቻነል ከድኩም እዛ ትዕዘዋ ዘለኹም ናይ ካንሰር ፖስት ኢላታ ደላ ኣዋእቲኹም ኮመንት ፕሊዝ ብዝተኻእለኩም መጠን ኣዕለቕልቕዎ ስለዚ እዚ ድማ ንዓኣ ዓብዪ ሓገዝ እዩ ክሳብ ክንደይ ናታ ፅፍሒ ወይ ድማ ናታ ክንደይ ከም ድረአ ኣብቲ ናቶም መለክዒ ስለ ዘሎ ስለዚ ሶሻል ሚድያ ኣብዚ ሕጂ ሰዓት ሓይሊ ክሳብ ዝኾነ ንሕና ድማ በዚ ተሓጊዝና ኩላትና ኢደ ኢድካ ኢልና ንሓግዛ እዚኣ ኦሪጂናል ናይ ስኒት ኣካውንት እያ ኣብኡ ኣቲኹም ኣብዛ ትዕዘብዋ ዘለኹም ፖስት ኢላታ ዘላ ምስ ብዙሓት ኣዋልድ ኮይና ማለት እዩ እዚኣ ናይ ካንሰር ጌራቶ ዘላ ዓይነት ፕሮሞሽን ስለዚ ንቕድሚት ድፍኦ ምስናታ ፕሮጀክት ኣብ ካልእ ደረጃ ከብፅሕዋ ስለ ዝኽእሉ ስለዚ ለስጎ ኩላትና ነተሓጋገዝ እቲ ናታ ቻነል ድማ ንዕብዮ ኣብኡ ከድና ፈሎው ንበል ስፔሻሊ ብኢንስታግራም ብዙሕ ግዜ ኣብቲ ናይ ኦፊሻል ዝኾነ ዓይነት ናይ ዓለም ዝኾነ ውድድር ብኡ መዐቀኒ ስጋዕ ዝኾነ ንሕና ድማ ተሓጋጊዝና ኣብቲ ላዕሊ ደረጃ ነብፅሓያ ኩላትና ኢደይ ኢድካ ንበል ኣጆኹም ኣጆና ኩልኹም ኣብዚ ዘለኹም ኩሉ ግዜ ትገብርዎ ምናልባት ንሕና ወፂና ዘይተዛረብና ንእሽተይ ክዛረብሎ ማዓንቲ ሞኒ ዘርኦም ዮኒ ፊሊ ኤጂ ቲጂ ኩላትኩም ማሬዳን ስለዘይ ወፂና ከምናትኩም ክንፀብቆ ይንኽእል ኢና እምበር ደስ ብለና መዓልታዊ ወፂኻ ከምዚ ክትዛረብ ኣብቲ ተዋስኦ ኢና ንፍዓት እምበር ኣብ ምዝራብ ወፂኻስ ብዙሕ ኣነ ኮንፍዕቲ ኮንክን ግን ምስጋና ከዓ ክዛረብ ኣለኒ ክሪአኩም ስለ ዝቐነፉ ብሳለኻትኩም እዩ ኣብ ትሕቲ ፈጣሪ እስኹምን ህዝቢ ኤርትራ ከዓኒ ከምኡውን ኣብዚ ግዜ እዚ ህዝቢ ትግራይ ቦንና ኮይኑ ብዙሕ ነገር ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዩ እቲ ትገብርዎስ ምናልባት ሎሚ መፅእ ከለኹስ ንእሽተይ ዕድል ክትብኑ ክዛረበላ ማለት እዩ ኩላትኩም ትሕልፍዎ ነገራት ንሕና በዚ ኮይና ክንሓርቅ ከለና ተፃናንዑና ሓይሊ ክንስእን ከለና ካባኻትኩም ብጣዕሚ ኢኹም ሞቲቬት ትገብሩ ምናልባት ይመስለኩም ከይከውን ብጣዕሚ ኢኹም እስኹም ብፍላይ ኣብ ስደት ኣነ ንዓኹም በቃ ሓደ መዓት እንጓዓድ ረኸብኩሎ መዓት ንእሽተይ ክዛረበ ሓንቲ ደቂቕ ቅድሚ ምጅማር ቅድሚ ምጅማር ቪድዮ ትገብርያ ፅበት ነይራ ቫይራል ትኸይድ ክጠፍኣኒ ቪድዮ ተገይረ ሕጂ ኤኒዌይ ብጣዕሚ በቃ ከምቲ ምሻሎ ብጣዕሚ ኢኹም ፀለውቲ ብጣዕሚ ኢኹም ከምዚ ኩሉ ሰብ ስለ ዝዕዘበኩም እቲ ትሕልፍዎ መልእኽቲ ብጣዕሚ ፅቡቕ ገሊኡ መሃሪ ገሊኡ ሞቲቬት ዝገብረካ ገሊኡ ሓሪካ ፀኒሕካ ዝሕጉሰካ ከምዚ ማንም ሰብ ዘይሪአኩም ከይመስለኩም ኩሉ ሰብ ስለ ዝዕዘበኩም ቀፅልዎ በቃ ፀፅብቑ ሞቲቬት እንዳገበርና ንሕና በቃ ከም ኤርትራውያን ኣዝና በቃ ውሕዳት ክንስናግን ክንዲ ሚልዮናት ንቁፀር ሓገዝ ኣብ ሓገዝ ኤርትራዊ ካብ ዘይብሉ ዝህብ እዩ ሃልይዎ ይኮነን ዝህብ ኤርትራዊ ሓቦ እዩ በቃ እንዳወደቐ እንዳተሰኽሉ ሰብ ውሽጢ ገዙ ብዙሕ ነገር እዩ ዝሓልፍ ግን እዚ ትገብርዎ ደለኹም ሲ በቃ ኣነ ዓንተ ኣይከኣልኩም ክበክየደል እየ በቃ ክሪእኩም ከዓ ስለ ዝቐነኹ ማለት እዩ በቃ ብጣዕሚ እየ ዝፈትወኩም ብምሉእኹም ህዝቢ ኤርትራ እዞም ሕጂ ማፅብቲ ህዝቢ ትግራይ መፂኹም ትሕጉዝና ደለኹም ዊ ላቭ ዩ ኣይ ላቭ ዩ ሶ ማች ኩላትኩም ኣብ ሶሻል ሚድያ ትነፍትሑ መንእስያት ኣሕዋተይ ኣሓተይ ኩላትኩም ማለት እዩ በቃ ቀፅልዎ ከይትገድፍዎ ፀፅቡቕ እንዳገበርና እንዳተሓጋገዝና ንሕና ከዓ ሓደ ግዜ ከምዚ ጌርኩም ዝዓደምኩምና ከዓ ንመፅእ በቃ ኣብ ፀፅቡቕ የራኽበና سلام يا اخواتي كميك امبارك سلومانتي مساء بسحر وملحتي لذا بس سنيت مس إريتريا so أنا بتعمي support برايز دلي that's why نبزا post كده about the pink run for cancer and ناهم trying نتاناتنا نتاي تجراي family أبزي زلو بتيك توك بتجاهم support كبيرة بتجاهم support كبيرة كمان you can do that by liking the post commenting بإنجليش Dutch French German كله and most importantly أبزاري قال repost زبل repost كبيرة so that any one of your friends followers can see it حجي دما أبزار post this is very important for the Miss World organization. Abdium Zore Zolom that she is a fan favorite. So this post was about a pink run for cancer, specifically breast cancer, which she dedicated it to her mom because her mom also had cancer and she passed away. So
now I want you to know that she wrote a long paragraph about it, and I want to say we support you, we love you, and you show exemplary characteristic for going on a run for this cause. But you can do it in any language you want, really. And don't remember, the vote is still going on, so you can still vote for Sinit so that she can be our Miss World of this year. And I really wish her a lot of luck. Wish her lots of success. She's come so far, so I will be praying for the best. Thank you, Sinit, and thank you everyone. The family of TikTok. Thank you so much, and I hope you support her because we love you.